اور جیہا جا سیم سٹرکچر اتھا بنتا نا، ایہہ سٹرکچر جیہڑا نا پرلی جیہڑی پلی نمبر 1 ہے، اس نے اپر بھی بنسی۔ اور اسے طرح جس جگہ پر اس ویلے رولر لگے ہے نا، اس جگہ پر بھی سیم ایہا جا سٹرکچر بنسی، جس طرح نا اے سٹرکچر تساں تکن لگے ہوئے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 22 جولائی اور دن ہے بدھ نا، اور اس ویلے موجود ہاں اسلام گڑھ سائیڈ۔ بیک گراؤنڈ اسے نظر آئی رہیا ہے، بالکل جناب اسفالٹ نی کمپلیٹ تیاری ہے، اور جتنی بھی مشینری ہے وہ ساری اس سائیڈ پر پہنچی گئی ہے۔ تساں کی ساری ڈیٹیل دسی ہے، اور اج نے ولاگ اسے نال شیئر کرساں اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ۔ بارش جیہڑی ہے وہ کنٹینیو ہے پورے پاکستان وچ، اور آزاد کشمیر نے اندر بھی بارش اج تیسرے دن وچ ہے، اور کنٹینیو بارش، اور اس ویلے بھی تساں کی محسوس ہونا سی جناب کہ بارش شروع ہے، اور اس دوران بھی کافی زیادہ کم جیہڑا ہے وہ ٹاپ اپر ہوئی رہیا ہے۔ باقی کل جیہڑا نا او تساں کی میں اپڈیٹ نہ سا دئی سکیا، کیونکہ کل بارش بہت زیادہ تیز سی اور میں اسلام گڑھ سائیڈ پر نہ سا آئی سکیا، لیکن اج میں بارشاں چ ہی آیا ہواں اور تساں نال ساری اپڈیٹ شیئر کرساں کہ کل کیا کوئی کم ہویا ہوا ہے، اور جس طرح روڈ نا تساں پتہ ہے کہ سیکریفائی کرن لگے سن، او کتھے تک کیتی ہے، ساری ڈیٹیل تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، ایک پی ٹی آر ہور آئی گئی ہے۔ پہلے دو سن، ہن ترے پی ٹی آر جیہڑی انہاں مکمل کری چھوڑیاں نے، اور باقی سیکریفائی کرنے نا کم جیہڑا ہے، اس تک لگے ہو کہ اس سارے ایریا جیہڑا نے فائنل کیتے ہوئے۔ سٹارٹنگ نا اساں ویو تکیا سی، تساں کی ساری ڈیٹیل دسی سی کہ جس نے بالکل چوکا وچوں انہاں شروع کیتا سی، اور اس ویلے اساں روڈا کی تکن لگے، اور اس کی رف کرنے نا مقصد یہ ہونا یا جیہڑا سیکریفائی کرنے، اس نا یہ فائدہ بھی ہونا کہ جیہڑی اگلی لیئر پیسی نا، اس نے پاس اسفالٹ نی جیہڑی ڈائریکٹ لیئر پیسی، وہ اس نے نال صحیح کنیکٹ ہوئی جاسی، یعنی کہ اس نے نال ایڈجسٹ ہوئی جاسی۔ اور باقی ہے کہ یہ سارا ایریا جیہڑا ہے، اتھا گیڑا وغیرہ نہیں پین لگا، جس طرح کسی نے دسیا سی، یہ سارا بالکل کلین ایریا ہے۔ اور اس نے اوپر جیسے ہن موسم تھوڑا بہتر ہونا نا، لک جیہڑی ہے نا، یہ جیہڑی اس کی روڈ ہے، ڈرائی ہونی ہے، اس تو بعد انشاءاللہ اسفالٹ نا پروسیس جیہڑا ہے، وہ کنٹینیو ہوسی۔ اور اس سارے ایریا جیہڑا ہے نا، یہ فائنل کری چھوڑسن۔ اور یہ دو روز پیسی، یعنی کہ ایک سنگل لیئر پیسی، پھر مڑی کا ڈبل۔ اور یہ جیہڑا ایریا ویسے تکن لگے ہو، یہ اج ہن کرن لگے ہوئے۔ اور ادھروں ہن اس جگہ کی گیپ دتا نے، اور اے تکن لگے ہو سامنے تساں کہ بارشاں وچ بھی جناب کم کنٹینیو ہے۔ اج تے روڈا پر اچھو نا تاں اگے کھوکھا ہوئے نا، جدھر ہریام والے پاسے وی روڈ جانی ہے۔ اس جگہ وچ اس ویلے کم کری رہے نے۔ اے تکو جناب۔ کتنا زیادہ پریشر ہونا ہے، پوری ایکسکیویٹر جیڑی ہے نا، وہ ہلنی ہے۔ یہ دیکھو، ادھرلے دوئے ٹائر چ آئے ہوئے نے۔ کیا ٹیکنیک ہے جناب۔ ادھر نی ساری اپڈیٹ تساں تکی ہے، بارشاں وچ وی اس ویلے کم کنٹینیو ہے۔ اور اے جیڑا سارا ایریا تساں تکن لگے ہو نا، اس سارے ایریے کی اج انہاں سیکریفائی کرنا ہے، یعنی کہ جس طرح رف کرن لگے ہوئے نے۔ کیونکہ اس سائیڈ اپر کوئی سلائیڈ بھی نہیں ہے سائیڈاں پر، اور روڈ بھی جیڑی ہے نا بالکل صاف ہے۔ اس جگہ تک روڈ جیڑی ہے نا، او سیکریفائی ہوسی۔ اے جیڑی جگہ ہے، بس اس تو اگے پھر جتنا ایریا شروع ہونا نا، اس سارے نے اندر گیڑا پیسی۔ موسم جیڑا نا، او بھی قدرتی تساں آخی سکنے ہو کہ ساون نا شروع ہوئی گیا ہے، اور بارشاں نال لگن لگے ہو کہ اس نا شگاف بہت زیادہ گہرا ہوئی گیا۔ اور اس سائیڈ اپروں بیریل جیڑے نے، او لائے ہوئے نے، اور اس جگہ نی کھدائی جیڑی ہے نا، او انہاں کرنی ہے۔ باقی اے سامنے جیڑا تساں بورڈ نظر آئی رہیا نا، اس بورڈ تک جیڑا انہاں سیکریفائی کرنا ہے۔ باقی اے جتنا ایریا نا، اس سارے نے اندر گیڑا پیسی، کیونکہ اگوں پلی شروع ہوئی جانی ہے، اس نے لیول پر کرنی ہے انہاں جگہ۔ باقی اے جگہ بھی ساری کچی بھرائی پئی ہوئی ہے۔ ادھر روڈ جیڑی ہے نا، بالکل ٹوٹی گئی سی، اے سارا شگاف سی۔ اے پہلے انہاں مٹی پائی کے نا اس کی پر کیتا سی۔ باقی اس سائیڈ اپروں بھی بیریل جیڑا ہے کھولے نے، اے تکن لگے ہو، اے سارا ایریا جیڑا ہے نا، اس جگہ نی بھی کھدائی ہوسی اور ادھر بھی حفاظتی دیوار جیڑی ہے نا، اے بنسی۔ اے تکنے پے۔ پانیاں کوئی جگہ نہیں چھوڑی ہوئی، جتھے ہولنا کیتے ہون، ہر جگہ ہی پانیاں جیڑا نا، او تباہی کیتی ہوئی ہے، کیونکہ نالیاں نہیں سن بنتیاں، اس وجہ تو، اور نہ ہی اس نے سائیڈاں پر کٹ بنتیا سی، پانیاں نے اتھوں بالکل کوئی نظام کونی سی۔ اے سارا ایریا جیڑا نا، اے بھی تکن لگے ہوسو۔ اس جگہ نے وچ ہن دیوار رہی گئی ہے، یا پھر اے پارلی جگہ، اے دو دیواراں اتھے مزید رہی گئیاں۔ باقی اے سارا ایریا تساں دسیا ہوا ہے، کیونکہ ریپیئر ہویا ہوا ہے، اے تکن لگے پے۔ ادھر کنکریٹ وغیرہ پئی ہوئی ہے، ادھر بجری شجری پئی ہے۔ اے سارا ایریا جیڑا نا بالکل خراب ہے۔ اس سارے ایریے چ گیڑا پیسی اور اس تو تھوڑے جے اگے اے جگہ تکن لگے ہونا، اس جگہ پر اگوں پلی نمبر 1 شروع ہوئی جانی ہے۔ اور اچھا، ہن اس جگہ پر جلنے آں اور تکنے آں کہ جیڑی اس دن دیوار انہاں شروع کیتی سی، فرسٹ سٹارٹنگ جیڑی ہے نا شٹرنگ ہوئی رہی سی، اس نی کیا اپڈیٹ ہے، اے بھی تساں نال شیئر کرنے آں۔ جی ویورز، پلی نمبر 1 نی جتھوں سٹارٹنگ ہے نا، اس نے نال اے جگہ تساں کی دسی سی۔ اس دن جیڑی لاسٹ اپڈیٹ تساں کی دتی سی نا، اس لے اس نی شٹرنگ جیڑی ہے نا، او لان لگے سن۔ اور کل ظاہری گل ہے ماڑا ناغا سی، اور اج تک انہاں دو لیئرز جیڑیاں نا، او فائنل کر چھوڑیاں۔ اور دوسری لیئر ہے جیڑی، اس نی شٹرنگ بھی اس ویلے لان لگے ہوئے نے۔ اور ایک لیئر اس نے اوپر مزید بنسی، جس طرح کہ میں تساں دسیا سی کہ اس نی ہائٹ جیڑی ہے نا، او زیادہ ہے اور اس کی گہرا بھی جیڑا نا زیادہ کیتا سی، کیونکہ کافی بڑا ایریا ہے۔ اور اس نے اوپر ایک لیئر اور پیسی، پھر اے بالکل اس جگہ نے لیول پر ہوئی جاسی۔ بارش جیڑی ہے نا، پھوار اس وقت بھی کنٹینیو ہے، تکن لگے ہو بادل۔ الحال تک بارش نا کوئی چانس نہیں جانے نا، کیونکہ 23، 24 تک انہاں دسیا کہ محکمہ موسمیات نے کہ بارشاں رہسن۔ اللہ پاک خیر کرے، لیکن ہے کہ تساں تکیا ہوئے کہ کم کنٹینیو ہے جناب بارشاں نے وچ بھی۔ یہ اپڈیٹ دتی ہے تساں کی جناب اس جگہ نی، باقی اس نی شٹرنگ جیڑی ہے نا کھولی کے تے اس نے آخری سیگمنٹ ہے، اس نے اپر شٹرنگ لاسن، باقی پتھرے اترے وچ پین، پھر اس کی انشاءاللہ پڑائی کری کے یہ فائنل ہو جاسی۔ اور باقی جیڑا رستے سوں دو جگہ دسیاں نا، پھر اس نی کھدائی ہوسی اور اس سائیڈ پر دیوار جیڑی ہے نا کنٹینیو ہوسی۔ میں کہہ ساں کہ پولی نمبر 1 نی بھی صورتحال دسی چھوڑاں کہ اس سائیڈ پر اجے کوئی اپڈیٹ نہیں ہے فی الحال۔ اس نی بیس والی سائیڈ اپنوں جیڑا نا ساری سیٹنگ ہوسی، پھر اس نی سائیڈاں پر دیواراں بنسن۔ یہ سائیڈ تے اجے تروڑی کونی نے، یہ سائیڈ تروڑی سی نے، تے اس نے بیس ہی جیڑا نا مٹی شٹی پائی ہے نے، باقی جیڑا نا اسی اجے فی الحال چھوڑے ہے نے۔ اور یہ سائیڈ پر تکو نا، یہ راتی پوری بارش رہی ہے کنٹینیو، اور اتھے چوکیدار سی، کیونکہ اتھے مشینری وغیرہ اور سامان وغیرہ پیا ہونا نا، اتھے راتی بہی کے اس ڈیوٹی کیتی ہے۔ بارش نے جانے نا کوئی چانس نہیں ہے دور دور تک۔ ڈیم آلے پاسے تکو ادھروں غور نال تکو نا تے بادل چلن لگے ہوئے۔ اور اے کلے نے پرسوں نے نا اسے طرح اسے سائیڈ پر جائی رہے اور بارش جیڑی ہے نا بالکل رکی نہیں رہی۔ پانی نے اندر بھی کافی زیادہ اضافہ ہوئی گیا ہوا ہے۔ انشاءاللہ، میں ہن ادھر جاساں، میرپور سائیڈ نا ولاگ بناساں نا، تے اس ولاگ نے اندر تساں کی انشاءاللہ پانی نی اپڈیٹ دساں، کیونکہ ادھر نی کافی اپڈیٹ ہوئی جاسی۔ یہ ولاگ جیڑا نا سیپریٹ کر چھوڑساں، جیڑا فرسٹ تساں تکن لگے پے ہو۔ انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی نا، اس نے تساں کی پانی نی اپڈیٹ دساں، کیونکہ جانے آں ادھروں ساری صورتحال تکساں کہ کتنا پانی مزید اپ ہویا ہوا ہے۔ باقی یہ سائیڈ ہن ادھروں اگے مٹی تے جائی نہ سکنے، کیونکہ بالکل نرم ہوئی ہوئی ہے۔ سٹل بارش کی اج تیسرا دن ہے، اے ساری صورتحال ہے اس جگہ پر۔ چھتری میں لئی لی ہے، کیونکہ پھوار جیڑی ہے نا، وہ کافی تیز ہونی جانی ہے۔ اچھا، ہن مزید اگے چلنے آں۔ بیگ سارا گلا ہوئی گیا۔ میں ویسے ڈرون نال لئی آیا ساں، میں کہا شاید علی گل سی کوئی موقع ملی جانا تے ٹاپ اپروں تساں کی دساں ویو، لیکن موقع جیڑا نا نہیں ملی رہیا۔ اور اس سائیڈ پر جناب تکن لگے ہو کہ کنکریٹ پلانٹ والی روڈ ہے، اور جیسے اتھوں ٹاپ اپر اچھنے نا تے اس جگہ تک گیڑا جیڑا نا وہ لئی آئے نے، اور اس ویلے رولر بھی اس جگہ پر چلی رہیا ہوا ہے سامنے۔ اور اس سائیڈ پر ایلی دیوار بنتی سی، اس نے بیریئر نے جیڑے لائی چھوڑے نے، جیڑیاں بیساں ن، اور باقی جیڑا نا اس اجے اسی فٹ کرسن، لیکن ایلی دیوار ہے، اس نے اندر والی سائیڈ پر بھرائی فائنل کر چھوڑی ہے اور باہر والی سائیڈ پر بھی۔ یہ پوری دیوار نویں بنتی سی، باقی اس سائیڈ پر لیول کری چھوڑیا نے گیڑا شیڑا پائی کے۔ اور جیڑی سائیڈ کٹی سی نا، جس طرح پرلی سائیڈ تیار کیتی ہے نا، اسے طرح اے آلی سائیڈ بھی ہن تیار کری رہے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ کیسے ہیں؟ خیریت؟ سر ٹھیک ہے؟ اللہ کا کرم۔ بڑے لش پش ہیں آج۔ لش پش اللہ کا موسم دیکھ کر۔ ماشاءاللہ۔ موسم پیارا ہے نا۔ موسم واقعی جی، آج تیسرا دن ہے، کنٹینیو بارش۔ بالکل۔ اور سب خیریت؟ اللہ کا۔ تھینک یو۔ اس نے سامنے والی سائیڈ پر ساری دیوار بنتی ہوئی ہے، جس نے پر بندے کھلتے ہوئے ہیں۔ سب تو پہلی دیوار جیڑی ہے نا، انہاں اے مکمل کیتی سی۔ اسے طرح اس نے دوسری سائیڈ نی دیوار جیڑی ہے نا، اے بھی فائنل ہے۔ اس نیاں چارے دیواراں جیڑیاں نا، فائنل ہوئی گئیاں۔ اور اس ویلے تک لگے ساں، اس جگہ چ ریتا پایا نے اور اس نے نال اس نے ایڈجسٹ کرن لگے ہوئے۔ ادھر نی تساں اپڈیٹ تکی ہے یار، جس جگہ چ اس دن رولر ماری کے نا تے نال ایڈجسٹ کرن لگے سن پلی نے، اس جگہ نی جناب تساں کی اپڈیٹ دینے آں کہ کل تساں دسیا سی کہ اس جگہ پر سریا بنن لگے نے اور اس نے اندر کنکریٹ بھی کری چھوڑی ہے نے۔ اے تکنے پئے او، ہاف کیتی ہے نے، اور ہاف جس لے اگلا ایریا جڑا نا اس کی بالی کے جس لے بالکل فائنل کرسن نا، ویسے تروڑی چھوڑیا نے اے بھی، اور اس نے وچ بھی ریتا ریتا یا نہاکا وغیرہ جڑا ہیڑا پائی چھوڑیا نے، اور اس جگہ کی بالکل ایڈجسٹ کری کے، اور دیکھو اس جگہ پر ہی پورا نال جناب انہاں کالم بنایا ہوا ہے، اور اے جڑی پہلی سپورٹ سی نا جڑی اس نے نالوں لتھی وی، اے اس نے نال اس کی ایڈجسٹ کری چھوڑیا تاکہ اس نے نال سپورٹ ملی جا۔ باقی جسلے اے بھی پکا ہوئی جاسی تے پورا اے جناب اک جان ہوئی جاسی انشاءاللہ۔ اے دیکھو، اس جگہ نے وچ ہن ادھروں تساں کی ہائٹ جڑی ہے نا کافی زیادہ نظر آئی رہی ہے، لیکن اس کی ایڈجسٹ کرسن اس نے نال، اس گیڑے نال اس کی ایڈجسٹ کرسن دوواں پاسوں۔ اے جائی رہی ہے اسفالٹ نی جڑی لیبر ہے نا، میرپور سائیڈ ہونی ہے، اور ادھروں سارے سائیڈ اپر آئے مشینری کیاں کہ ادھر ہے، اور اے جائی کے ہن ٹریکٹر وغیرہ لائی کے نا، تے باقی صفائی وغیرہ جڑی کرنے ن، جڑی سیکریفائی کرنے ن پے، لک شک جڑی ہے نے دیہاڑ ہن اتھا گزارسن مشینری کول، مڑی کے شامی پھر واپس۔ جی جناب، اے سی ساری اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ۔ باقی اس تو اگے فی الحال کوائٹ ہے، تساں کی اس دن ساری ڈیٹیل دسی سی۔ جس جگہ اپروں برج سٹارٹ ہوئی رہیا نا، اس کی سیٹ کری چھوڑیا سی، اور باقی ہن مڈل والا جڑا ایریا نا، اتھے رہی گیا وا گیڑا وغیرہ پانے واسطے۔ تے باقی اس سائیڈ ہی جڑا نا انہاں بالکل فائنل کری چھوڑیا ہوا ہے۔ اجے مزید اس نے پر گیڑا پیسی اور اسی ایڈجسٹ کرسن۔ فی الحال جڑا دوسری سائیڈ اس کی مکمل کری کے، کیونکہ اس پلی نے چارے کارنر جڑے نا، او بالکل سیٹ ہن۔ اور جیا جا سیم سٹرکچر اتھا بنتا نا، ایہہ سٹرکچر جڑا نا، پرلی جڑی پلی نمبر 1 ہے، اس نے پر بھی بنسی۔ اور اسے طرح جس جگہ پر اس ویلے رولر لگے ہے نا، اس جگہ پر بھی سیم ایہہ جا سٹرکچر بنسی، جس طرح نا اے سٹرکچر تساں تکن لگے ہوئے ہو۔ اے سی رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ، تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے کہ کیا کم ہوئی رہیا ہے اسلام گڑھ سائیڈ اپر، اور انتظار ہے کہ بارش رکے، موسم تھوڑا ٹھیک ہوئے تے اسفالٹ جڑی ہے او شروع ہوئی جاسی انشاءاللہ۔ اور باقی پلیاں نے جڑے کارنر ہیں او بھی تساں تکے کہ کافی بہتر ہوئی گئے۔ باقی انشاءاللہ جڑی بھی اپڈیٹ ہوئی اس نال نیکسٹ لازمی شیئر کرساں۔ اس ولاگ وچ ہن میکی اجازت، نیکسٹ جڑا ولاگ تکسو تساں میرپور سائیڈ نی اپڈیٹ تکسو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔